جا صحافي حضرات السلام عليڪم سڀ کان پهريائين مان توهان جو انتهائي مشڪور آهيان جو توهان شارٽ ٽائيم تي اسان کي ٽائيم ڏئي هي جيڪا اسان جي پريس ڪانفرنس آهي اسان جي جيڪا صورتحال آهي ان کان آگاهه ٿيڻ جو موقعو فراهم ڪيو. جيئن ته پرائمري استاد گلزار علي جوڻيجو جي گهر مان 11 11 2025 تي ڊيوٽي تي ويل هيا ته پٺيان نامعلوم چور گهر جو ٻاهريون دروازي جو تالو ٽوڙي الماڙي ۾ پيل اڍائي لک سون، هڪ لک روڪ رقم ۽ ٻه عدد موبائل سيٽ چوري ڪري ويا ۽ اهڙو اطلاع حد جي ٿاڻي تي پوليس کي ڏنو ويو ۽ ايس ايس پي صاحب سان پڻ ملاقات ڪئي وئي پر بار بار ملاقاتون جي باوجود پوليس اڄ تائين چورن خلاف نه ڪارروائي ڪئي آهي ۽ نه ئي رڪوري ڪري سگهي آهي. پي ٽي ايل ضلعي صدر ۽ general secretary press club ۾ press club ۾ پهچي ڪري اڄ اسان واضح ٿا ڪيون ته جيڪڏهن گذريل مهيني 11 11 11 تي چوري ٿيل کي تقريبن هڪ مهيني کان وڌيڪ گذري چڪو آهي عرصو جيڪڏهن اسان کي 29 کان اڳ ۾ 29 12 2025 کان اڳ ۾ چور ۽ چوري رڪور ٿي نه ملي ته اسان احتجاجن ڌرڻو هڻنداسين ۽ اهو ڌرڻو تيستائين جاري رهندو جيستائين اسان کي چور ۽ سڳ نه ٿا ملن. اها اسان واضح ٿا ڪيون ڇو ته اسان جيڪي به معنيٰ جيڪي فارملٽيز هيون جيڪي به اسان کي قانوني تقاضائون پوريون ڪرڻيون هيون اهي اسان پنهنجون پوريون ڪري چڪا آهيون بار بار ٿاڻن تي بار بار ڊي ايس پي سان لاڳاپيل بار بار ايس ايس پي سان پوء هي موجوده ايس ايس پي هجي ان سان به ملاقات ڪئي آهي ته جيڪو اسان جو اڳيون ايس ايس پي هيو ان کان اڳيون ان سان به اسان جي ملاقات ٿي چڪي آهي ٻه دفعا پر پوليس جي طرفان ڪو نو ريسپانس آهي معزز استاد آهي ۽ هن جي گهر واري به ٽيچر آهي هنن جي گهر مان چوري انتهائي افسوسناڪ عمل آهي ۽ هنن تي جيڪو آهي سو انتظاميا جي جيڪو آهي سو خاموشي ۽ انتظاميا جو جيڪو آهي سو جيڪو منهنجي خيال ۾ تحرڪ آهي ان تي ڪم از ڪم اسان مطمئن نه آهيون اسان وري به استاد آهيون اسان پرامن طريقو استعمال ڪنداسين اسان جو پرامن طريقو احتجاجي آهي اهو اسان جو آئين پاڪستان اسان کي حق ٿو ڏئي ته جيڪڏهن توهان کي حق نٿا ملن ته پنهنجي حق جي لاء ٻاهر نڪرو استاد جي حق حلال جي ڪمائي آهي جيڪڏهن اها رڪور نٿي ٿئي ته اسان هر حال ۾ احتجاج به ڪنداسين ۽ ان احتجاج جو دائرو وڌائينداسين به ۽ توهان کان انهي صورتحال کي اسان توهان کي آگاهه ڪرڻ لاء هتي تڪليف ڏني آهي توهان جي وڏي مهرباني هڪ دفعو ٻيهر ۽ انشاء الله تعالي اسان جو هي احتجاج تيستائين جاري رهندو جيستائين اسان جي چور ۽ رڪوري نٿي ملي. اهو ڪاٿي ڌرڻو هڻندو سائين؟ سائين هاڻي اهو ان جو وينيو انشاء الله اسان جو يا ته هوندو لاڙڪاڻو قمبر روڊ يا هوندو ڀٽا چوڪ اهڙو وينيو هوندو جتي اسان جي انتظاميا تي ٿورو اثر پئي. احتجاجي تحريڪ شروع ڪنداسين انشاء الله تعالي.